عرض کیتے رب ہر دا روزی رسانے، رب ہر دا روزی رسانے، پڑھ رب دا پاک قرآنے، رب ہر دا روزی رسانے، پڑھ رب دا پاک قرآنے، کر ہر دم ورد زبانے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، رب ہر دا روزی رسانے، پڑھ رب دا پاک قرآن، کر ہر دم ورد زبانے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، رب خالق ہے مخلوق اپنے نو پتھراں وچ پلینا، یہ جو شے طلب کرے وہ پورے آپ کرے دا، رب خالق ہے مخلوق اپنے نو پتھراں وچ پلینا، یہ جو شے طلب کرے وہ پورے آپ کرے دا، اشرات یجن انسانے، اشرات یجن انسانے، ہر ایک دا خود نگرانے، ہر ایک دا خود نگرانے، کر ہر دم ورد زبانے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، انسان نو جائے انسان بڑا، انسان نو جائے انسان بڑا، انسان نو جائے انسان بڑا، کے بخشے شان اچھیرے، ارس حوال وچ بھول گیا رب نو ہے کم ظرفی تیرے، ارس حوال وچ بھول گیا رب نو ہے کم ظرفی تیرے، سوچ سمجھ انسانے، تیرا رتبہ عالی شانے، ذرا سوچ سمجھ انسانے، تیرا رتبہ عالی شانے، کر ہر دم ورد زبانے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، تیرے سجدہ گاہ ہر چنڈی ہے، سجدہ کس کا حق ہے؟ بلند آواز سے، تیری سجدہ گاہ ہر جنڈی ہے، تیری سجدہ گاہ ہر جنڈی ہے، تو غیر دے در تے چھکیا، روکیا پاک رسول اللہ نے نہ تو ہرگز رکیا، تیری ماری مت شیطان کیوں چھوڑ حدیث قرآن، تیری ماری مت شیطان کیوں چھوڑ حدیث قرآن، کر ہر دم ورد زبانے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اور ہے عزت ذلت ہاتھ رب دے، جیڑا مالک کل مختار او چاہوے کہنو بوڑ دوے، یا چاہوے کہنو تھارے، ابراہیم خلیل اللہ تے تے کر دےوے آگے گلزارے، ساجد ڈردا رہ رب تو کر توبہ استغفار، تیرے مارے مت شیطان کیوں چھوڑ حدیث قرآن، کر ہر دم ورد زبان، اللہ اکبر اللہ اکبر۔